نبداو على بركة الله. بسم الله الرحمن الرحيم. Je me présente, Kamili Abdallah. Je suis ingénieur team leader dans la société LIR Automotive Morocco. Et bien sûr, en parallèle, je suis dans la dernière phase de mes recherches doctorales. Donc, j'ai choisi avec Saad Moutahir, l'administrateur, j'ai choisi de parler le sujet de l'automobile au Maroc, يعني la situation actuelle de l'automobile au Maroc, شنو كاين في المغرب و c'est quoi le point de vue ingénierie, يعني le métier اللي كيدار في l'automobile, c'est quoi le point de vue par rapport les phases de recherche. Donc غادي يكونوا plusieurs questions à entamer. Donc en général live غادي يكون فيه ان شاء الله ساعة comme ça نهضروا على المهم ونكومونتيو l'essentiel. Donc le sujet اللي كنت ديجا قلتو c'est l'automobile au Maroc, l'existant est un point de vue R&D, recherche et développement. دونك قبل من يعني باش نطاليو هذا لو سوجي هذا كاينين بليزيور ديفينيسيون اللي خاصنا نديرو و بليزيور شوز اللي خاصنا نعرفو. الا بغينا نهضروا على لوطوموبيل خاصنا اول حاجه نكونوا عارفين يعني لا ديفينيسيون ديال ان ايكوسيستيم اندستريال. نورمالمون في لا ليتيراتور ايكوسيستيم كتعني نظام بيئي، مي جا حتى الاستعمال ديالها في لو كوتي اندستريال بوغ باش تعبر على واحد النوسيون في الاندستري. دونك في الاندستري اوتوموبيل اكزاكتومون ولا في الاندستري اون جينيرال كو سوا اوتوموبيل ولا ايرونوتيك ولا dans d'autres secteurs. Donc un écosystème, il s'agit d'intégrer autour de donneurs d'ordre des fournisseurs travaillant en coopération. C'est-à-dire, au lieu de fabriquer, par exemple, l'automobile, au lieu de fabriquer une pièce automobile, on va fabriquer des composants, par exemple comme le rétroviseur, via ce jeu d'alliance. يعني في عوض ما غادي نصيبوا الطوموبيل كاملة غادي نديروا واحد ليكوسيستيم اللي غادي يكونوا دايرين به واحد لي فورنيسور اللي غادي يكريو لنا هاد ليكوسيستيم. Donc on peut la formuler aussi, il s'agit d'intégrer autour de donneurs d'ordre des fournisseurs travaillant en coopération. Donc au lieu de fabriquer une pièce automobile, vous fabriquez un composant comme un rétroviseur via ce jeu d'alliance. Donc l'idée est de faire collaborer des entreprises en sous-système rendus indispensables à leurs donneurs d'ordre. Donc la structuration elle va accroître la création de valeur à tous les niveaux. علاش اطاليت هاد لا نوسيون ديال l'écosystème industriel parce que c'est une tendance mondiale. Vous allez vous concentrer sur la technologie plus que sur l'assemblage de milliers de petites pièces. يعني كتحاول تكونسونطرا على l'aspect technologie plus que دير واحد لو ميتي اللي تبقى دير فيه l'assemblage des pièces. Donc ça c'est par rapport à l'écosystème industriel. دابا غادي نهضروا على منين جا هاد ليكوسيستيم اندستريال في المغرب، يعني علاش داروا هاد لي زيكوسيستيم كو سوا دون لوطوموبيل ولا لايرونوتيك ولا دون لي زوتر سيكتور. داروا dans un plan d'accélération. كان واحد البلان d'accélération اللي دارتو المينيستير ديال l'industrie et de la technologie qui s'appelle le plan d'accélération industrielle وكان estimé بأنه يكون في la période من 2014 ل 2020. Donc on est un petit peu suivant l'estimation ديالهم on est في la phase finale ديال هذا le plan d'accélération. Bien sûr il y aura d'autres plans في le futur. Donc c'est quoi le plan d'accélération? C'est une approche nouvelle pour fonder c'est une approche nouvelle fondée sur la mise en place d'écosystèmes industriels. C'est-à-dire on va faire une structuration de l'industrie en écosystème, puis on va élaborer des leviers spécifiques. Par la suite on va faire des contrats de performance et finalement on va faire le déploiement opérationnel. C'est-à-dire
à travers le plan d'accélération industrielle, dans le domaine automobile, ce plan ou bien ce travail leader sur le ministère a abouti au lancement de 7 écosystèmes dans l'automobile. يعني في l'automobile تلانساو jusqu'à maintenant 7 écosystèmes. Les écosystèmes là bien sûr là, ça concerne plusieurs constructeurs ou plusieurs équipementiers في المغرب. notamment اللي معروفين هما رونو يعني كانت لانسا رونو كانت لانسا في 2012 و vous savez le succès leader. Et par la suite, qu'il y a une PSA et qu'il y a d'autres équipementiers et constructeurs. En parallèle, يعني في la même période كانوا des écosystèmes aussi في l'aéronautique. Je pense كاينين الدراري اللي خدامين في l'aéronautique كيبان لهم بان كاينين يعني كاين واحد لي écosystèmes في هذا الدومين هذا. Donc ça c'est par rapport à l'écosystème en relation avec le plan d'accélération lequel lance le Maghreb. Donc le but, la finalité c'est la création et l'animation des écosystèmes industriels. كيفاش هذا البلان هذا؟ par exemple on va travailler sur l'investissement là à faire venir des investisseurs في المغرب, que ce soit des constructeurs, des équipementiers, des petits fournisseurs ou bien des fournisseurs locaux. نقدروا نجيبوا يعني واحد لي كونستركتور كبار من برا ونجيبوهم من المغرب, و en même temps كنكريو واحد لي فورنيسور لوكو اللي يعني اللي غادي يحركوا لينا شويه الاقتصاد. Donc au premier lieu on va faire venir les industries leaders par exemple dans les locomotives, dans l'automobile, etc. Donc ça c'est le premier emploi, c'est l'emploi principal. Donc on va créer de nouveaux métiers, on va créer des contrats de sous-traitance avec le tissu local. Par la suite, ملي غادي نجيبو هاد لي كونستركتور ولا لي غران ليدر في الاندستري, غادي تكون في لو دوزيام نيفو غادي يكونوا لي فورنيسور. Donc les fournisseurs aussi ils vont créer des emplois, ils vont donner de la valeur ajoutée. Par exemple, il y aura le transfert technologique, il y aura la mise à niveau de la qualité des produits, etc. Et par la suite, le troisième niveau, il y aura les fournisseurs deuxième niveau. Donc en relation avec les constructeurs, les leaders industrie et les fournisseurs premier niveau, qui connaissent les fournisseurs deuxième niveau suivant la complexité bien sûr des projets. Donc les fournisseurs troisième niveau, il y aura basiquement la balance commerciale, c'est-à-dire qu'il y aura plus forte capacité d'exportation des tissus existants, يعني غادي نامéliorer l'exportation ديال داكشي اللي غنصنعوه هنا في المغرب. Et bien sûr il y aura le développement de la substitution. Donc tout ça pour يعني باش نحطوا واحد لو كادر جينيرال باش نهضروا على l'automobile. دونك ابري كتجي واحد لا كيسيون اللي شحال من واحد غادي يسولها, هي علاش المغرب, علاش لوطوموبيل في المغرب. دونك pourquoi ils ont choisi le Maroc? Tout simplement كاينين deux grands axes. Le premier axe c'est que le Maroc est une LLC, يعني low cost country, واحد البلاد اللي فيها لا مان دوفر رخيصه. ديكو داكشي علاش كيحاولوا يجيبوا لي زانفيستيسمون للمغرب باش يتقام عليهم لو كور رخيص. فوالا دونك المغرب سي لو كوست كونتري. لو دوزيام بوين ولا لو دوزيام غران فولي كاينين فيه trois axes. اول اكس سي لا ستابيليتي ديال المغرب. دونك لا ستابيليتي dont peut se prévaloir le Maroc au niveau industriel ou au niveau institutionnel, politique et macroéconomique. Et la stabilité constitue un avantage concurrentiel et précieux dans le monde de reconfiguration permanente. Le deuxième point, c'est l'attractivité du Maghreb. L'attractivité elle est développée grâce à l'offre qui combine la proximité du Maghreb de l'Europe et bien sûr la compétitivité avec les autres pays et aussi l'accès au marché. Donc le Maghreb a l'attractivité, اللي فيها la proximité, la compétitivité et les accès au marché.
Et finalement, le troisième point, c'est l'infrastructure. Bien sûr, باش نجيبوا des investissements المغرب خاصنا واحد l'infra. Donc les efforts اللي كيدير المغرب دابا au niveau infrastructure, que ça soit routière, aérienne, portuaire, industrielle et télécom. Donc had le point c'est un grand facteur pour choisir le Maroc pour s'investir dans de tels projets في le domaine de l'automobile. Donc pour يعني باش تجيب des grands constructeurs المغرب خاص يكون عندك هاد لي بوين هادو. Et je pense jusqu'aujourd'hui واحد je peux pas dire زعما 100% هادشي هادشي كاين، مي غنقولوا واحد 80% حتى 90% كاينه د الانفرا، كاينه دو لاتراكتيفيتي، كاينه دو لا ستابيليتي باش هاد لي زانفيستيسمون يكونوا وسكي زعما pour le jour ce qui est réel. يعني déjà بداو des investissements déjà le marché de l'automobile كاين في المغرب il est en croissance وكاين forte demande عليه. Voilà, d'abord on s'est mis ou là on s'est bien positionné في المغرب par rapport à l'écosystème ديالو par rapport شنو هي la tendance ديال la stratégie ديال l'État. Et puis on a dit pourquoi le Maroc ou l'automobile في المغرب. Donc par rapport au sujet, on a dit l'existant. Donc l'existant كاين في هادشي اللي قلت ديال l'écosystème وديال l'infrastructure اللي كاينه في المغرب وعلاش كاين l'automobile في المغرب. Donc ça ce qui existe en termes ديال analyse économique ou l'analyse financière. D'abord, ce qui existe au Maroc fonctionnellement, يعني techniquement نقدروا نقولوا techniquement. اشنو كاين في المغرب؟ في المغرب قلنا جاو دي grands constructeurs comme Renault et comme PSA المغرب. Donc واش لو نو هاو اللي كاين دابا في المغرب est-ce que vraiment c'est du know-how les de valeur يعني اللي يقدر يعطينا دي بروفيل اللي يكونوا فريمون دو بون بروفيل اللي يقدروا يزيدوا بالبلاد القدام. واش هاد لو نو هاو اللي كاين في المغرب كوتي ميتيي بالنسبه للوطوموبيل واش فريمون عنده علاقه مع لو ريشيرش اي لو ديفلوبمون، واش يقدر يزيد لقدام بلو ريشيرش اي لو ديفلوبمون. دونك بارابور لي ميتيي ou là par rapport la question qu'on peut se poser c'est est-ce qu'il y a du recherche et du développement en automobile au Maroc. Donc pour répondre à la question خاصنا نديرو واحد la définition ديال c'est quoi بعدا c'est quoi la recherche et le développement pour زعما projeter هاد la définition sur l'automobile. Donc la fonction recherche et développement elle regroupe l'ensemble des processus qui partant de la recherche fondamentale ou d'une innovation qui assure sa faisabilité industrielle. Donc la fonction recherche et développement regroupe l'ensemble des processus qui partant de la recherche fondamentale ou d'une invention assure sa faisabilité industrielle. Autrement dit, il s'agit de l'ensemble des étapes permettant de passer du laboratoire de recherche à la production industrielle en usine. Voilà. Donc, puisque on a des usines في المغرب, puisque on a des sociétés qui خدموا في l'automobile, واش le métier اللي كيديروه واش vraiment c'est de recherche et de développement. Suivant la définition de la recherche et le développement, donc il s'agit de l'ensemble des étapes permettant de passer du laboratoire, que nous avons le laboratoire de recherche, à la production industrielle en usine. Autrement dit, si on veut faire la synthèse autrement, on pourra dire que la fonction recherche et développement développe donc des innovations qui sont des applications industrielles et commerciales d'une découverte ou d'une invention. Voilà, ça c'est en gros. Donc le recherche et le développement, il est basiquement lié l'innovation ou bien l'invention. Donc l'invention هذه كيكون عندها plusieurs formes, que ça soit innovation de produit ou la innovation de procédé, innovation de débouché, كاينه l'innovation commerciale et dernièrement كاينه l'innovation organisationnelle. هاد les types d'innovation ils sont définis من واحد العالم
qui s'appelle Joseph Schumpeter وقيلا Joseph Schumpeter oui هو اللي ديفينا هاد لي تيب ديال لينوفاسيون اللي à partir de كدار لا ريشيرش يعني كنت بازاو عليهم pour faire la recherche في واحد لو دومين. دونك الا درنا لا بروجيكسيون سور لوطوموبيل غتكون لينوفاسيون غتكون غوليي بازيكمون لهاد لي 5 سوا انوفاسيون دو برودوي سوا انوفاسيون دو بروسيدي يعني غادي ناميليوري لي ميثود دو برودكسيون soit l'innovation des débouchés, soit l'innovation commerciale, yani pour faire la vente des produits. Sinon, l'innovation, ou là dernièrement, l'innovation organisationnelle. Donc, on met les cinq aspects les redéfinir l'innovation. Donc, la définition c'est quoi la recherche et le développement, on pourra faire la projection à le domaine automobile. غادي ندوزو après à poser la question d'une autre manière. Y a-t-il des recherches et de développement dans l'automobile au Maroc? باش نجاوبوا على هذه الكيسيون هذه غادي نهضروا اولا على لو ميتيي دانجينيوري au Maroc يعني في لي سوسيتي qui font l'automobile au Maroc. Donc le métier d'ingénierie في المغرب surtout في les sociétés industrielles automobiles n'est pas forcément du R&D. يعني في le vrai sens ce n'est pas forcément du R&D. يعني إلا كان un ingénieur ولا un grand cadre في واحد l'industrie ولا في واحد la société automobile في المغرب il ne fait pas forcément du R&D. Donc le métier de l'ingénieur في المغرب il suit واحد le process de développement de produits. Donc ici on parle développement de produits. يعني هذا البرودوي هذا يكون déjà il est inventé ou là déjà il est étudié mais في le métier de l'ingénieur في المغرب ولا في l'industrie automobile في المغرب le métier d'ingénierie suit le process de développement de produits que ça soit dans l'aspect hardware ou l'aspect software ou l'aspect mécanique. هذا الشيء ce qui concerne le métier ingénierie بالنسبة للautomobile. Et bien sûr l'aspect هذا ça concerne le métier ingénieur qui s'appelle يعني نقدروا نقولوا ليه ingénieur R&D في l'automobile. Mais c'est pas forcément le R&D يعني بالمعنى ديال la recherche mais بالمعنى ديال تابليكي واحد le process d'ingénierie de développement de produits. Donc il pourra être يعني l'ingénieur il suit واحد le process de développement avec des process de développement bien spécifique, ça dépend de la société. Par exemple كتلقى في l'automobile ماشي هو في l'aéronautique كاين واحد la différence. La différence ça dépend bien sûr le cycle de vie ديال le produit. يعني le cycle de développement ديال واحد le produit في l'aéronautique ماشي هو بحال في l'automobile كاين une différence. Mais le process اللي كيتابليكا يعني في le développement ديال هاد البرودوي هذا كيكون تقريبا il est un petit peu pareil. وكاين le fameux cycle en V يعني basiquement le développement des produits industriels l'automobile on suit le cycle en V. C'est quoi le cycle en V? C'est un cycle de développement de produits اللي كيكونوا فيه plusieurs étapes كتبدا par exemple كتجي la spécification ou voilà la spécification qui décrit le besoin par exemple le client, que ce soit un grand constructeur automobile par exemple Renault ou le PSA que j'ai la spécification après que la conception détaillée, la conception générale, la conception détaillée, après qu'il y a par exemple le codage, et en parallèle avec tout ça il y a le testing, le test unitaire, le test d'intégration, le système test et le test d'acceptance chez le client. Donc le cycle en V il est زعما راه مشهور كاين sur internet تقدروا تقلبوا عليه. C'est basiquement هادشي اللي كيتابليكا في البروسيس دو ديفلوبمون دو برودوي في المغرب بالنسبه للاندستري اوتوموبيل. هادشي سا كونسيرن ديما كنقول سا كونسيرن لو فولي ار ان دي في المغرب. باغ اكزومبل في لو فولي ديال برودكسيون يعني في لوزين كيكونوا دوطخ بروسيس ا سويفر suivant le métier exact. حيت l'aspect R&D في l'automobile côté ingénierie ماشي هو بحال في البرودكسيون لي بروسيس كيختلفوا مي الا هضرت على السيكل اون في كنهضر على الكوتي انجينيوري ماشي كوتي برودكسيون اي اندسترياليزاسيون.
فوالا وصلنا لهذا البوان هذا هضرنا على لو سيكل اون في ابخي الا قلنا هاد لا ديفينيسيون هادي غادي نكملوا الجواب ديال لا كيسيون ديالنا واش فريمون كاين واش كاينه لا ريشيرش اي لو ديفلوبمون في لوطوموبيل او ماروك في الفولي الاول قلنا c'est pas forcément l'ingénierie automobile, c'est pas forcément du R&D puisqu'il s'agit pas toujours de l'innovation, donc on a bien dit ça. Après ce qu'on pourra ajouter comme réponse, c'est que l'aspect R&D est très lié à l'innovation dans des labos de recherche. Les labos de recherche, ils peuvent être soit dans un cadre académique ou là ils ont des partenariats industriels. Voilà. Donc شنو هو هذا البوان هذا سواء غادي تكون هاد لا ريشيرش اي ديفلوبمون سواء غادي تكون في واحد لو كادر اكاديميك كي يقدر يكون شويه معزول على لو ميتي انجينيوري ولا لو ميتي ديفلوبمون دو برودوي في لا سوسيتي دونك يقدروا يكونوا هاد لي كولابوراسيون اكاديميك دون ان كادر اكاديميك ولا يكونوا دي بارتناريا en parallèle بين لي سوسيتي ولا لي لابو دو ريشيرش كوم سا حيت هي اللي جيتي في الاخر تشوف راه le R&D c'est celui qui attire l'ingénierie يعني شنو كنعني بهذه القضيه هذه يعني فاش كتكون في واحد لانفونسيون باغ اكزومبل نهضروا على لي سيستيم اداس دابا ابخي في واحد الوقت كانوا لي زيتاب ديال لا ريشيرش في لي سيستيم اداس يعني في لي اسبي ديال الفيكول الكتريك في لاسبي ديال الاوتونوموس درايفين كان هادشي عباره عن دي ريشيرش ابخي ملي هاد لي ريشيرش ولا لي انفونسيون جاو سور بلاص يعني تحققوا تبعاتهم ولا هما لا طوندونس اللي غتبعهم لانجينيوري اوتوموبيل يعني لا برودكسيون ولي برودوي ولاو يسويو هاد لي اسبي دو ريشيرش دونك سي دون cette projection qu'on pourra dire que le R&D qui est lié l'industrie automobile ou l'ingénierie automobile fait le sens de l'innovation les questions sous forme de collaboration de recherche que ça soit académique يعني يقدر يكونوا يديروها غير des hommes académiques comme recherche personnelle يعني sans être liés لواحد l'industrie ou bien يكونوا des partenariats industriels entre des labos de recherche et des sociétés industrielles. L'autre point c'est que l'aspect R&D innovation dans les sociétés marocaines ne peuvent pas être appliqués dans la production de masse. C'est-à-dire يعني la production de masse اللي كاينه دابا يعني اللي كنا كنديروا واحد لو ديفلوبمون في لوطوموبيل كيكون ديجا الار ان دي ديالو ديجا شحال هادي يبان دونك لا برودكسيون دو ماس ديالو كتكون ديجا ايتوديي ديجا الي سور دونك اون بو با فير واحد لا برودكسيون دو ماس ديال واحد لو برودوي وهو مازال في لا فاز دو ريشيرش بويسكو اون فا يعني الا كان وقع شي مشكل ولا الا كانت لا ريشيرش مشات بواحد البروسيسوس غلط غادي يكون عندنا مشكل ديك الساعه ديال لوكو وغتكون عندنا خساره كبيره بالنسبه لا برودكسيون دو ماس donc l'aspect R&D innovation dans les sociétés marocaines ne peuvent pas être appliqués dans la production de masse mais il peut être appliqué dans les process d'automatisation et d'amélioration continue يعني en parallèle la production ولا le développement ديال لو برودوي في l'automobile نقدروا la recherche et le développement نديروها في واحد لاسبي ديال automatisation et amélioration continue هاد les deux termes كيكونوا toujours liés le développement de produits et surtout dans les usines يعني dans la production كيكونوا ديما liés l'automatisation خاصنا les systèmes يكونوا automatiques يعني le minimum نخدموا بنادم وداكشي يكون fiable et aussi l'amélioration continue on doit toujours faire des améliorations on va minimiser les coûts on va développer le produit de manière automatique etc. Voilà je pense هادو هما les aspects اللي كاينين بالنسبه لا question واش كاين فريمون R&D dans l'automobile au Maroc. Les aspects اللي يقدر يكون فيهم R&D يعني اللي يقدر يكون فيهم R&D في l'automobile au Maroc dans les sociétés اللي كاينين دابا يعني اللي qui sont présents maintenant sur l'infrastructure marocaine qui يقدروا يكونوا des aspects de recherche et développement dans des événements d'innovation c'est-à-dire يعني لا سوسيتي كدير واحد لي زيفينمون دينوفاسيون باش ديفلوبي راسها وباش حتى هذوك الناس اللي خدامين معاها
الا بانوا عندهم دي زيدي مزيانين كيديروا واحد الايفينمون اللي كيبريزونطي فيه لي زيدي اللي عندهم، وكم صا الا كانوا هاد لي زيدي فريمون كيتاتوديو من واحد لو كوميتي اللي كيشوف هاد لي زيدي اللي كانوا مزيانين، يعني اللي غادي يديفلوبيو بزاف لا سوسيتي، كيديروا هاد كي اكسبتيو مثلا هاد لي زيدي كيحاولوا يكوتشيهم، و بوركوا با aller jusqu'à la réalisation، و pourquoi pas زعما faire des événements des événements automobiles في l'aspect ديال la tendance. par exemple دابا la tendance في l'automobile c'est كما قلت لكم c'est الاي systems، يعني ال connected vehicle, autonomous driving vehicle, vehicle electrical vehicle etc. دونك هادو هما اللي يقدروا يكونوا دي بتي فولي اللي يقدر يكون فيهم لاسبي ار ان تي. مي لو ميتيي اكزاكتومون ديال الانجينيور في المغرب فريمون ما كيكونش فيه الار ان تي، كتكون غير ابليكاسيون ديال لو ميتيي اي ديال لو بروسيس ديفلوبمون دو برودوي. اوكي دونك ملي غادي سالينا من هاد لا كيسيون هادي ديال واش فريمون كاين ار ان تي في المغرب، دابا quelles sont les contraintes ديال لو ريشيرش اي لو ديفلوبمون اوتوموبيل في المغرب؟ اشنا هما المشاكل ولا اشنا هما لي كونترانت اللي كاينين بارابور لا ريشيرش اي ديفلوبمون في الاوتوموبيل او ماروك؟ دونك اول كونترانت كاينه بويسكو لي زانفيستيسمون يعني جاو للمغرب في الاوتوموبيل، يعني لي زانفيستيسمون ما كيجيو يداروا في واحد البلاد الا باش يربحوا. دونك كاينه هاد لا كونترانت ديال كو لو ماروك سي ان بيي اس سي سي، يعني كما اعتبرنا هاد لو بوين هذا سي ان افونتاج باش يجيو لي انفستيسمون، دونك سي ان انكونفينيون بور لو ريشيرش اي ديفلوبمون. دونك Morocco is a low cost country. Donc le coût de R&D par rapport à la production il est minimal، يعني قليل بزاف. دونك يعني قليل بزاف côté implantation في لي سوسيتي. مي بالنسبه الناس اللي كيدومونديو لو ريشيرش اي ديفلوبمون لو كو ديالو طالع، يعني لي ريسورس اللي غادي يديروا لك لو ريشيرش اي ديفلوبمون في دي سوسيتي اندستريال في المغرب فاش غيبغيو يجيو يديروا هاد لو سميتو غادي يطلع لهم لو كو غالي، حيت هما اون فان كونت جاو باش يربحوا. دونك الا بغاو يبداو يديروا لو ريشيرش اي ديفلوبمون خاصهم دي ريسورس، خاصهم دو طون، خاصهم دي زيساي اللي غادي يضيع عليهم الوقت بزاف في هاد لو ريشيرش اي ديفلوبمون، والنتائج ديال لو ريشيرش اي ديفلوبمون ما كتبانش سور بلاص، دونك خاصها الوقت من بعد باش تبان. دونك سي ان انفستيسمون اللي فيه لو كو، دونك سي اون كونترانت بالنسبه لهم هما، بويسكو هاد لي انفستيسمون جاو غير باش يربحوا. و سي فري كاين واحد النوليج اللي كيدوز لي ريسورس الماروكان، يعني البنادم يعني كيولي عنده واحد النوليج في الاوتوموبيل. مي في لي زاسبي ريشيرش اي ديفلوبمون ديك الساعه اللي بغى يدير ريشيرش اي ديفلوبمون خاصو يخصص ليه وقت ديالو بوحدو، بويسكو لو ميتيي يعني الخدمه ديالو ما غتسمحش لانه فريمون يدير ريشيرش على خاطرو وينوفي على خاطرو. هو ما كاين، يعني هو كاين في هذا الميتيي ديال الاوتوموبيل غير باش يابليكي وباش يعني يمشي في لو سونس ديال وين وين، ان لي انفستيسمون جايين هنا باش يربحوا. فوالا دونك كاين هذه لا كونترانت الاولى سي كو لو ماروك سي لو كوست كونتري. لا دوزيام كونترانت ولا نقدروا نسميوها كيسيون غوليي لهاد لي كونترانت ديال ريشيرش ديفلوبمون، واش لي بروفيل ماروكان sont capables de faire le développement le R&D، يعني واش لو بروفيل ماروكان يقدر يدير الار ان تي كو سا سوا خدام في واحد لا سوسيتي اندستريال في الاوتوموبيل او نو. دونك هاد لا كيسيون هادي بزاف الناس كيطرحوها، واش لا كاليتي ديال ليتوديون ولا ديال الريشيرشور ماروكان واش سي اون بون كاليتي باش انه يدير لو ديفلوبمون؟ الجواب ديالي يعني دو مون بوين دو فيو personnel, c'est oui. Les profils marocains de la formation في المغرب، يعني بلا فورماسيون ديال لي زيكول ماروكين بلي لابو دو ريشيرش ماروكان، لي بروفيل عندهم الكاباسيتي باش يديروا ريشيرش ديفلوبمون وكيمشيو بعيد. يعني باش ما نحقروش لا ماتيير غريز ديال المغاربه، لي بروفيل عندنا تبارك الله الدراري ديال المغرب مجهدين في الريشيرش ديفلوبمون. يعني ما ناخذوش استثناءات ديال الناس اللي كيديروا غير الريشيرش
pour le nom ولا pour le يعني بين قوسين pour le diplôme باش يتسمى زعما chercheur ولا كيتسمى دكتور. مي en général يعني لا ماتير غريز ديال المغاربه فريمون يقدروا يديروا لا ريشيرش وكيمشيو بعيد. وهذا الجواب هذا ما كنقولوش من فراغ. علاش؟ باسكو لا بروف اللي كاينه دابا يعني الا خدنا لي بروفيل ماروكان او نيفو ديال العالم كامل سي كو لي بروفيل كيطيروا بهم الناس اللي برا كيطيروا بهم يمشيو يديروا لا ريشيرش برا. الا خدنا باغ اكزومبل فرنسا راه كيما شفتوا في لي ديرني زاسبي ديال كورونا بالنسبه لي بروفيل اللي كيديروا لا ريشيرش في فرنسا كما كان قال هذاك بروفيسور راولت 50% ديال لي بروفيل اللي كاينين في فرنسا من برا ومن بينهم المغاربه. وبزاف الناس وبزاف لي بروفيل مغاربه يسون كابابل وكيمشيو على برا كيطيروا بهم برا. علاش ما كيبقاوش في المغرب؟ هذه سيتي نوتر كاستيون يعني كاستيون اللي كتعلق بلي كونديسيون اللي كاينين في المغرب اللي متوفرين للطلبه والباحثين في المغرب. كيجي اوسي لاسبي ديال اش نسميوه لا مونطاليتي ماروكان يعني المايند سيت ديال المغاربه. خاص في المغرب خاصك توفر ليه واحد لونفيرونمون باش يدير لا ريشيرش اي ديفلوبمون. دونك هادو من بين لي كونترانت اللي ما كيخليوش الار ان دي يكون في المغرب اون بو فير هاد لا بروجيكسيون على لوطوموبيل. دونك من بين العوائق الاخرين اللي ما كيخليوش يعني الان دي ديفلوبا مزيان سي كو لي بروفيل فاش كيدخلوا الموند بريفي يعني فاش كيخدموا في شركات ديال لوطوموبيل في المغرب فيو لا شارج ولا فيو لي طاش اللي كيكونوا عندهم فهادوك الشركات هادو ما كيقدروش الا كانت فريمون عندهم واحد العزيمه بانهم يديروا ريشيرش ديفلوبمون ما كيكونوا بريسي بزاف في الوقت كيكونوا خاصهم يليفريو يعني عندهم دي ديدلاين ولا دي تايم لاين ديال ليفريزون. دونك كيكونوا مليميتين بهذا لو طون مليميتين بلا شارج. دونك ما كيقدروش يمشيو لاسبي ديال الار ان دي على خاطرهم. ديكو الا شفنا بزاف لي بروفيل ماروكان اللي كيكونوا خدامين في دي سوسيتي كو سوا في لوطوموبيل ولا في لايرونوتيك ولا في دوطخ الا كانوا اون فريمون اون باراليل دايرين دي تيز دو ريشيرش في دي زونيفرسيتي ولا دي زيكول دانجينيور في المغرب فريمون اغلبيتهم كي ابوندونيو يعني كيبدا العام الاول كيكون موتيفي وي عنده العزيمه وداكشي مي ابري كي ابوندوني في كو كيشوف بان لونفيرونمون ديال لو ريشيرش اي ديفلوبمون ما صالحش ليه انه يديرو بحال ما هكاك. كيفاش يعني كيولف الخدمه في البريفي كيكون عنده دي كونترانس ديال الطون اي ابري الا ما كانش عنده فريمون واحد العزيمه قويه كي ابوندوني. دونك كدوز عامين حتى ل3 سنين كي ابوندوني لا تيز ديالو وهاد القضيه هذه كيساهموا فيها حتى كيكون فيها حتى لي زاسبي ديال لي زونيفرسيتي كيكون يعني لونكادرومون ما كيعاونش مزيان يعني لونكادرومون ما كيشجعش بزاف وحتى لونفيرونمون يعني كوتي فلوس وكوتي فينونسمون ديال لي ريشيرش ديال لي ستوديون كيلقاو فيها الدراري مشاكل باش يطوروا في هذا لو سوجي هذا. دونك باش ما نخرجوش بزاف على لو سوجي ديالنا اللي هو لوطوموبيل في المغرب en relation avec la recherche. Dernier point à ajouter بالنسبة لي contraintes هو l'immigration des cerveaux يعني البرين درين هجرة الأدمغة. هاد القضية هذه حتى هي كتخلي الناس يطيروا برا كو سوا في يعني داك النوليج اللي كيتخاد هنايا في المغرب ميم سي ماشي بديك الكاليتي اللي خاص يكون نيت يعني بويسكو سي ان لو كوست كونتري كيجيو ليه واحد لي ميتيي كيقدروا يكونوا دي ميتيي فيهم دي زاكتيفيتي اللي هم مزيانين يعني فيهم واحد النو هاو كبير اللي غادي ديفلوبي لي بروفيل مي هاد لي بروفيل هادو فريمون الا مشاو في واحد النو هاو مزيان كيطيروا لبرا يعني الا كانت عندهم ما كانش عندهم كونترانت انهم يمشيو لبرا كيطيروا بهم لي سوسيتي برا. وجو بونس هادو من بين العوائق اللي كاينين دابا في المغرب ديال ان لي بروفيل المغرب كيستنزف بزاف كيمشيو ليه لي بروفيل. اوكي دونك جو بونس هادو هما لي بوين اللي عندي اللي يعني اللي سولينيت باش نهضر عليهم بالنسبه لا ريشيرش اي لو ديفلوبمون بارابور لو سيكتور اوتوموبيل يعني انطلاقا من التجربه ديالي المتواضعه يعني بويسكو شفت لي فولي بجوج يعني خدام دابا في البريفي او ميم طون كندير لا ريشيرش
دونك هذا هو مون بوين دو في بارابور ا سا. يعني الا كانوا عندكم دي كيسيون بارابور يعني كومون كومون اون بو كومون اون بو زعما كيفاش نقدروا نسايروا بين لا ريشيرش اي لو ميتيي، سي فريمون لو كا. يعني اللي عندكم دي كيسيون في هذا لو سونس هذا، هي فريمون سي ديفيسيل بويسكو كيما قلت كاينه لا شارج، كاين لو طون ما كاينش بزاف، اي سورتو يعني الا كان لو بروفيل فريمون عنده دوطخ كما كنقولوا دوطخ فاكتور اللي كياخذوا ليه الوقت، بحال مثلا يكون مثلا مزوج، ولا يكون عنده الدراري، ولا ويكون خدام اون بليس وعاد يدير لا ريشيرش، سي فريمون سي بينيبل واحد شويه. مي الا كان يعني الا كان الانسان باقي مستقل بوحدو ويعني كينظم راسو مزيان، نقدروا نقولوا بانه يقدر يمشي مزيان، ما كاينش مشكل. حيت واحد لو بوين يعني اللي خاص نسولينيوه مزيان بالنسبه لو ريشيرش اي ديفلوبمون في المونطاليتي ماروكين، سي كو سا روفيان توجور المايند سيت ديال الواحد. يعني الواحد العقليه ديالو كيفاش مدايره، يقدر تكون عنده لي كونترانس ديال ما عندوش الوقت بزاف، يعني كيكون خدام في واحد السوسيتي بريفي باش ياسوري يعني طرف الخبز ديالو، ولا باش يكوفري لي شارج اللي كيعيش بهم. مي الا كانت عنده واحد المايند سيت مزيانه، كيقدر ينظم راسو، وكيقدر كيما كنقولوا كيقدر يفرق لي طاش كل وحده بوقتها. يعني كيقدر ينظم وقته باش يدير كل طاش في وقت ديالها، وفريمون يكون افيكاس في الخدمه ديالو. حيت لا ريشيرش سي با فورسيمون خاص يكون عندك الوقت بزاف، مي خاص تكون عندك طريقه كيفاش كتخدم، وتكون طريقه افيكاس. يعني مثلا باش تكتب ارتيكل ولا باش تبوبلي واحد الارتيكل، سي با فورسيمون نعطيوك عام ولا نعطيوك 6 شهور باش تخرج من هذا الارتيكل وباش تكون عندك ريزولطا. مي الا كان عندك واحد الطريقه كيفاش كتخدم، ولا كنتي ميثوديك، وكانت عندك المايند سيت ديالك كدير كل حاجه في وقتها ومنظم مزيان، تقدر دير يعني تقدر تخرج ارتيكل مثلا في جو ديغي نيمبورط، تقدر تكون 3 موا، تقدر تكون 2 موا، على حساب لو دومين اللي انت فيه. يعني جو في با فيغ لا جينيراليزاسيون على لي زاسبي كاملين ديال لا ريشيرش، بويسكو يل ديفير يعني على حساب فاش كتقلب نتايا شنو الدومين اللي كتقلب فيه. مي بالنسبه لا ريشيرش راه سي فيزابل، يعني ما غاديش تكون عندك كونترانت كبيره، خاصك غير العزيمه، وتكون المايند سيت ديالك شويه اوبن بالنسبه يعني تكون ميثوديك شويه في الخدمه ديالك، وكتعطي لكل حاجه وقتها. اوكي جو سي با واش باقي شي حاجه اخرى ادير. الا كانوا عندكم دي كيسيون الدراري خليهم ليا في الكومونتير. بون بالنسبه لي بوين اللي كنت باغي نهضر عليهم راه جو بونس كاملين قلتهم. الا كانوا دي كيسيون انتراكتيف دابا مرحبا بكم، يعني الا قدرت نجاوب عليهم علاش لا. اوكي دونك بور ريزومي، يعني ندير واحد الريزومي. دونك المغرب دابا هو عنده واحد لانفرا اللي كتجيب دي انفستيسمون في الاوتوموبيل. كاينين ديجا دي كون كونستركتور، دي زيكيبمونتيي، دي فورنيسور اللي كاينين دابا. لو مارشي بالنسبه للخدمه، يعني بالنسبه لي بروفيل اللي كيخرجوا من لي زيكول دانجينيور، واش كيلقاو خدمه ولا لا. افغي دير المارشي مؤخرا كان محرك في الاوتوموبيل، يعني كاينين دي ريكروتمون سيرتو او نيفو ديال لي زون ديال الاوفشور بحال تكنوبوليس، بحال نيرشور. يعني كانت محركه القضيه، و جو بونس مازال محركه، ميم سي كاينه دابا لا كريز ديال كورونا، كاين واحد شويه في التفريزات واحد القضيه شويه. مي بالنسبه للمارشي كانت القضيه محركه. بالنسبه لي بروفيل اوتوموبيل كانت لا دوموند، كانت زعما لوفري لا دوموند غادي مزيان. شنو قلنا الريزومي؟ وي la recherche et le développement بالنسبة للautomobile في le milieu industriel marocain، يعني ingénierie automobile industrielle marocaine. فريمون ما كاينش دو غون اسبي، يعني ما كاينينش عندنا دي لابو بزاف في هاد لو فولي هذا. يقدروا يكونوا دي لابو يعني اون كولابوراسيون، مي يعني ماشي لذاك كما كنقولوا ماشي لذاك لو بوين ديال نسميوهم فريمون دي لابو دو ريشيرش الديفلوبمون في الاوتوموبيل نيت.
فوالا سي سا اون غرو. هادشي اللي كاين بالنسبه ليا. ما عرفتش الا كان الا كان شي بوين اخر. جو بونس كو ما كاينينش بزاف لي كومنت، مي حاولت انني نهضر على لي زاسبي اللي كاينين، على شنو كاين، على لا ريلاسيون مع لو ريشيرش اي ديفلوبمون، كيلكو بتيت يعني رومارك ولا كيلكو بتي كونساي في هاد لو فولي هذا ديال ريشيرش اي ديفلوبمون. جيسبر نكون عطيتكم فكره على شنو كاين، ويعني ونتمنى يكون هادشي مفيد لكم والجروب كامل والجميع، بوكو با يتبارطاج حتى برا. و ميرسي ا فو، تبارك الله عليكم.